صدیقی صاحب کو محفل پاک میں خوش آمدید کہوں گا. غلام فریدا میں تئیں روما ہو جویں وچھڑی
تارا سا مدتا بیت گیا ایک لکھ منگ سے دو لکھ دے سا ایک لکھ منگ سے دو لکھ دے سا ایک وری چا بول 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 ایک وری چا بول یار سپاہی دا بس مانڈڑے بول یار فریدا نتیوں دا سی یار فریدا ندیوں داسی نا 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 تھیوں داسی نا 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 تھیوں داسی اللہ ملے صحیح کول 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 اللہ ملے مدتا بیت